دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکانی بندات ءَ مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، مدام وشیانی منگیراں بات ئے۔ ما مدام ہمے گپ ءَ جتگ کہ ما جہد کناں کہ وتی چاروک ءُ گوشداروکاناں بلوچستان ءِ یا بلوچی ءِ یا دنیا ءِ درائیں تک ءُ پہنادانی بابت ءَ آگاہی ءُ سرپدی بدیاں۔ مئے مول ءُ مراد وتی راج ءَ را، وتی گوشداروکاناں، وتی چاروکاناں، وتی چاگرد ءِ بارے ءَ، وتی مذہب ءِ بارے ءَ، وتی علاقہ ءِ راجزانتی سیاست ءِ بابت ءَ، علم ءِ بابت ءَ، سائنس ءِ بابت ءَ، ہرچ پڑ ءَ کہ مئے دست رسی، ما جہد کناں کہ ہما فیلڈ ءِ، ہما تہر ءِ مردماناں بیاراں گدان ٹی وی ءِ تران مراگش ءَ، ہمایانی جند ءِ زبان ءَ، ہما علم اور ہما زانت کہ آیانی کرا ہستیں، آیاں ما وتی چاروک ءُ گوشداروکاناں سرپد بکناں۔ ما پیسرا باز رندا گوشتگ کہ مرچی زمانگ بدل بوتہ، بزاں دنیا ءَ را پورا شفٹ کنگایاں یا بدل کنگایاں I T ءِ سرا۔ I T ءِ تہا بزاں ٹیکنالوجی ءِ دنیا ءِ تہا چے کار بئیگا ایں، ٹیکنالوجی باندا کجا روتیں، آیا ٹیکنالوجی مرچیگیں مئے بلوچ چاگرد ءِ تہ ءَ نشتگیں ورناہاناں لاپ دات کرت نہ کن یا نہ کن؟ ٹیکنالوجی ءِ باندات اور مرچیگیں ہما اسکل کہ مردم ءَ را زورگ ءُ کار کنگی آں یا کہ سکگی آں، آنی طریقہ چی آں؟ اے بابت ءَ ما گپ کناں۔ مروچیگیں مئے مہمان ءَ مئے دیدگیں واجہ کچکول اسا کہ آ وت یک I T ایکسپرٹے، بلے مئے مرچی مئے سرحالیں فری لانسنگ ءِ سرا کہ ما ایشی بابت ءَ جست کناں کہ آیا فری لانسنگ ءِ جند چی یے، ایشرا یا بزنسے یا جابے، تاں کجا مردم ایشی سرا کار کرت کن اور بلوچ ہمے راہ ءَ چہ رنگ ءَ درگیت کرت کن، ہمے جاگہ شت کرت کن۔ جی، منتوار واجہ کچکول اسا کہ تو آتے مروچی مئے دیوان ءَ مئے چاروکاناں کمو باز سرپدی دئے۔ وشنام باتے سر۔ جی اچھا، چوشیں کہ I T تہا من وت ایکسپرٹ نہ اوں اور نزاناں کہ ٹیکنیکل کوئسچن اور ٹیکنیکل راہ و رہبنداں، بلے چیزے کہ ہمے دیما آیگاں سرپد بئیگاں، یک تئی یک ویڈیو میں چارتگ، آئی بابت کمو لہتیں جستاں ذہن ءَ اتاں، لہتیں چیزاں ما گندگاں اش وتی ہمدا کہ ما سروائیو کنگاں چاگرد ءِ تہا۔ ما بندات ءَ ترا ہمے جست کناں، چونکہ مئے سرحال مرچی فری لانسنگ ءِ سرا ایں، تو مئے چاروکاں گوشت کرت کنے کہ فری لانسنگ ءِ جند وت چی یے اور تو چطور اے لائن ءِ سرا اہتے؟ فری لانسنگ چونکہ من گوشاں یک سکیں وہدی کانسپٹے، سک دیرا چہ اے اسٹارٹ بیتا، اے نوکیں کانسپٹے نہ۔ او وہدا free lancing as a job بیتا، مردماں ایز اے جاب، ایز اے کار استعمال کتا کہ یک نیوز پیپر بیتا یا نیوز لیٹری واسطہ کارے کتا کہ یک مردمی ءِ فوٹوگراف بیتگاں یا سیلیبریٹی، من یہ مثال شمار دیگاں کہ یک سیلیبریٹی ءَ یک نیوز پیپر یا درکار بیتا، پکچر ءِ یا پیرا فوٹو ءِ، گڑا آئی فری لانسر ہائر کتا کہ آ شتگاں، ہما جاگہ سیلیبریٹی دیتگنت، آیانی پشتا بیتگاں، ہما جاگہ سیلیبریٹی ءِ مردم دیتگنت، او آیانی فوٹو گپتگے، او ہمے فوٹو پہ نیوز پیپر ءَ داتا، او شا ہمینچو زیادہ فوٹو آورتا، او ہمینچو آیاں سا زر داتا۔ گڑا ای مطلب ایز اے پروجیکٹ بیس بیتگاں، اشاں ای وڑ نہ بیتگ کہ ترا ماہ ءِ سرا زر دیگیں یا ترا، تو ترا ہائر کتگی، ترا ضروری نہ ہوں تو ای فوٹو کہ گپتگاں تو اشاں ہمے یکیں نیوز پیپر ءَ بدیے، تو دگہ نیوز پیپر ہم دات کنے، تئی جند ءِ سرا ایں۔ نی انیگ ہما گپا بکنیں، مرچی بانداتا free lancing as a business زیرگ بیتا۔ او انی ایز اے بزنس مرچی دنیا ءِ توکا استیں۔ نی ایز اے جاب سک کم باز مردماں کہ ایز اے جاب کاراں، ایز اے فری لانس۔ نی چون اگر من ڈیفینیشن ءَ ترا بگوشاں فری لانسنگ ءِ، گڑا اے وڑ بی کہ تو یک آرگنائزیشن واسطہ کارا نہ ئے۔ تو ہمے کار ءَ تو کنگ ءَ ئے، تو کہ تئی اسکل یا تو ماہر ئے یک چیزے توکا، گڑا آئی ءَ تو باز آرگنائزیشن یا باز کلائنٹ گوشت کن ئے، کسٹمر وتی آیانی واستہ کار کن ئے۔ نی ایشی ءِ ضرورت نہ کہ ترا آفس بہ بی، چیزے بی، تو آفس ءَ نشتگ ئے، تو وتی لوگ ءَ ئے، وتی جاگہ ءَ ئے، ترا بس یک انٹرنیٹ اور یک لیپ ٹاپ بہ بی، تو ہرچ وتی اسکل تو زانے آیاں تو پرووائڈ کت کنے وتی کلائنٹ آناں۔ ایشی ءَ فری لانسنگ گوشاں۔ جی، تو تئی من ایشی چہ پیسر کہ من آ جست ءَ بکنیں، تئی وتی عمر چی اے؟ من تئی یک ویڈیو چارتگ تو آئی تہا ہمے گوشگ ءَ اتگ کہ ما وتی مطلب 16 سال عمر ءِ تہا 30 لکھ یا 35 لکھ کسانیں مدتے تک کمائینتا۔ تو ما ہمے گوشگ لوٹاں کہ تو مئے چاروکاں بگوش کہ آیا فری لانسنگ ءَ را واقعی زر ماں یا انچیں گپے، اور تئی ایکسپیرینس چی آں؟ ہمے ہمیشہ کمو شیئر کرت کنے مئے چاروکانی دیما۔ جی بالکل، ما انیگاں دو ماہ بیت، ما 17 سال بیتگاں۔ ما اے زر کہ کمائینتگاں، اے ما 16 سال عمر ءَ اتاں، ما کمائینتگ اتاں، 63 لکھ اتاں، منی ویڈیو استیں کچکول اسا یوٹیوب چینل توکا۔ اے فری لانسنگ جند توکا زر سک باز ماں، اگاں ایز اے بزنس یک مردمے اگاں انویسٹ کنگا تیار ایں، گڑا بزاں کہ آئی سکیں بلائیں انڈسٹری چست کت کاں، مطلب گوشاں کہ سکیں بلائیں آرگنائزیشن چست کت کاں۔ انچیں اگاں مردمے کہ سیریس بہ بی و انویسٹ کنگا تیار بہ بی، بلے اگاں انچو کہ منی وڑیں مردماں چو انویسٹ کت نہ کناں، چو زیادہ افورڈ کت نہ کناں، آیانی واستہ ہم من جند ایں، من وت یک ایگزامپل آں کہ ما چشیں زیادہ خاصیں نہ زر جتا نہ چیز کتا، ما بس وتی ٹائم داتا، من کرا یک اسکل بیتا، ما ویب پروگرامری آں، ویب سائٹ بنائیناں۔ نی اسکل مدد ءَ چی ما 63 لکھ اگاں 16 سال عمر ءَ 6 ماہ توکا کمائینت کت کناں، گڑا منی ہیالا اے سک باز مردم اش توکا کت کاں۔ ما انگا وتارا سک فل وتی 100% انگا نہ داتا، ما وتی 100% بدیاں، من گوشاں ما سالی توکا سک باز زر کمائینت کت کناں فری لانسنگ ءَ۔ ظاہر ہے کہ تو بندات تو کنے کمو زراں، بلے تو انچو کہ اسٹیپ بائی اسٹیپ دیما روان کنے، تئی زر ہم بڑان کناں۔ اے تو مئے اے چاروکاں گوشت کرت کنے کہ بلوچ ورنا فری لانسنگ ءِ تہا چون آہت کرت کناں؟ ہما ضرورت چی آں بنیادی یا چی چی کنگ لوٹی؟ فری لانسنگ ءِ چیز ریکوائرمنٹ اگاں بگوشیں یا تو گوشے کہ ہما ضرورتی سامان یا چیز ترا لوٹی، اولی تئی ہنر ایں، یک اسکلے انسان توکا ضرور بیت کہ ظاہر ایں آئی ءَ تو پرووائڈ کنے، تو یک ویلیو پرووائڈ کنے، نی تئی کرا مردم کایاں ترا زر دیاں گوشاں مئے کارا بکن۔ مین چیز تئی ویلیو ایں، تئی اسکل ایں، ہنر ایں۔ او تئی کرا پیشنس بہ بی، پیشنس مطلب کہ کمو ترا صبر بہ بی، ظاہر ایں کہ فری لانسنگ انچیں چنایا۔ جی ہاں، بالکل۔ برداشت بہ بی تئی توکا، چہ کہ فری لانسنگ انچیں چیز کہ بیت کاں تو مرچی اکاؤنٹ بنائیں، تئی کو سال توکا یک کلائنٹ نہ ات۔ بیت کاں ہمے ٹیم تو تئی پروفائل بنائیں، ہفتگی یا دو روچ بعد تئی کرا کلائنٹ کے ہچ بھروسہ نہیں۔ فری لانسنگ انچیں چیز اش تو کن تئی جند سرا تو چنچو محنت کنگا، چنچو تو جند آن لائن تئی مطلب تو ایکٹیو چنچو ہمیشہ سرا ایں۔ او دومی چیز کہ ایسینشل سامان تئی کرا یک لیپ ٹاپے او انٹرنیٹ کنکشن بہ بی تو فری لانسنگ توکا آسانی توکا اتک کت کنے۔ ہاں، دگہ گپے کہ اسکل جو استیں تئی، ضروری یک انچیں اسکل بہ بی، ڈیجیٹل اسکل بہ بی۔ چونکہ من وتی ویڈیو توکا زیادہ تر سئے نام گراں، سئے فیلڈ نام گراں، ویب پروگرامنگ ایں کہ من وتی کنگا آں، او گرافک ڈیزائننگ ایں، او گوشت کنے تو کنٹینٹ رائٹنگ ایں، ویڈیو ایڈیٹنگ ایں، سک باز فیلڈ آں کہ ہما ڈیجیٹل بہ باں۔ تو آیاں فری لانسنگ تو کت کنے۔ ایشی چی علاوہ باقی کہ نبشتہ کاراں یا کہ بلاگ جوڑ کناں یا ایشانی گنجائش نہیں؟ جی، است، ایشانی است، ما کنٹینٹ رائٹنگ توکا درو کایاں۔ نی تو اگر رائٹنگ کنگا تو کتابے لکھے یا پھر تو بلاگ لکھے یا آرٹیکل لکھے یا نیوز پیپر، بازیں نیوز پیپر ہم فری لانسنگ توکا یقین کنا، فری لانسر ہائر کنا، وتی واسطہ آرٹیکل لکھے واسطہ باز چیز استاں۔ اور تو چی سرپد بئے کہ فری لانسنگ ءِ سرا ڈیپینڈ کنگ بی؟ بالکل ڈیپینڈ کنگ بی۔ منی جند ایں، منی جند فیملی ایں، فری لانسنگ سرا چلگی ایں۔ ما انگا چونکہ مسقط ءَ نشتگیں، مسقط ءِ خرچ مرچ چو اگاں بزمت ءَ پاکستان ءَ سوچیں گڑا سک باز ایں۔ ادا اگاں ما چلت کناں، منا یقین ایں کہ پاکستان توکا اگاں یکے فری لانسنگ بکاں او ظاہر ایں اول سرا ڈیپینڈ کنگ نہ بی، بلے کم کم کہ تو گریجولی تو آ لیول ءَ کائے کہ تو ڈیپینڈ بکنے فری لانسنگ توکا۔ فری لانسنگ سرا ہم گوشن۔ ما ایشی ہمے سرحال سرا ما چارگا اتاں گڑا گوگل ءَ ہمے فری لانسنگ ءِ سائٹ سرا ما چارگا اتاں گڑا بازیں ایشانی مردمانی گوشگ ہمیشہ کہ تو فری لانسنگ ءِ توکا کہ کائے بقول تئی یک شو بزنس کہ وتی اسٹارٹ کنے، گڑا مطلب ترا باس نیستیں، ترا ٹائمنگ نیستیں، تو وتی واجہ وت بے، تو آ ہمے گوشگا ایں کہ ہرچی کس کہ جلدی بی وتی جاب ءَ یلہ دے، فری لانسنگ ءِ توکا بیا۔ من کہ شر کہ ونت من ہمے وڑیں چیز رستاں۔ تو چی گوشے اے بابت ءَ آیا کہ واقعی انچو شر زر مان کہ من وتی جاب ءَ یلہ بدیں بیائیں فری لانسنگ ءِ توکا یکدم؟ فری لانسنگ ءِ مستریں فائدہ ہمیش کہ تو لوگ ءَ وتی جاگہ ءَ نشتگ ئے، وتی کار ءَ ئے، تو نہ ترا باس یا تو وتی باس وت ئے، چوناہا مستریں فری لانسنگ جند، اگاں یک مردمے فری لانسنگ گوشی، گڑا اولی ذہن، اولی پوائنٹ ہمے چیز کیت تو وتی باس وت ئے، تئی جند ءِ سرا انت تو چنچو ٹائم دیئے وتی کار ءَ، تو اگاں ترا وتی بزنس ایکسپینڈ کنائینگی ایں، زیادہ بڑھائینگی ایں، تو ظاہر ہے زیادہ ٹائم دیئے، تئی وتی بزنس ایں، ترا نہ باس یا نہ چیزے یا تو تئی لوگ ءَ نشتگ ئے، واب پاد کائے، لیپ ٹاپ بزیر کار بکن، یا تو ترا بس کنکشن ایک لیپ ٹاپ لوٹی، تو دنیا کجام بھی کنڈا بہ وتی کار کت کنے، تو کجام بھی حالت ءَ بہ تو توری ہر جگہ بہ کلائنٹ آئی کار نہیں، کلائنٹ وتی ہمیں سامان، ہمیں چیز لوٹی، سروس لوٹی کہ تئی کرا ریکوائر کتگی۔ او سوال کہ جاب یلہ دے گو فری لانسنگ توکا آئیگے گی، ایشی ما ایور جواب دیاں کہ اگاں تو ڈائریکٹ داں فری لانسنگ بارے ہچ نزانے، نہ تئی یک بیک گراؤنڈ یا فری لانسنگ گوما، نہ تو دنتا اسٹارٹ کتا فری لانسنگ و ڈائریکٹ وتی جاب ءَ یلہ دیئے و کائے، اے ما اور سرا ہوں نام گپتا وتی چینل توکا کہ تو دنیا مستر بیوقوف بے، اگاں تو ایور بکنے ڈائریکٹ وتی کار ءَ یلہ بدیئے و بیائے فری لانسنگ توکا۔ فری لانسنگ من شما اور سر گوشتگا کہ یہ بلکہ کلائنٹ آرگا سال لگی، بلکہ کلائنٹ آئیگا 2 ماہ لگی، بلکہ روچی تو کہتے ہیں، یہ ڈیپینڈ، ڈائریکٹ ڈیپینڈ بھی تو نہ کنے، ترا ہر تھوڑا ٹائم بھی لوٹی کم باز، ہاں تو تی جاب کنگا ہے، سائیڈ بائی سائیڈ تو کارا کت کنے فری لانسنگ توکا، داں کہ تی یک پہچان بھی بنی، تی یک پروفائل بھی بنی، گڑا رندا نی تو سوچت کنے تی جاب یلہ بدیے۔ بلے منی ایڈوائس اشیں کہ اور سب جاب یلہ مدیے، بلے کوشش شما ہمیں بھی کہ شما جاب وتی یلہ بدیے، ڈائریکٹ یلہ مدیے، یا بل فری لانسنگ توکا بیائے، جلد جلد وتارا ریکور بکنے، وتی درستیں پروفائل بہ بنائینے، مطلب کہ وتی ریویوز میویوز بہ بنتی کرا، گڑا نی تو وتی جاب ءَ ہمینچو جلد بیت کن، وتی جاب ءَ یلہ دیئے تئی واسطہ بہتریں کہ تو نہ تئی سرا مینٹلی مطلب چشیں ہچ پریشر میشر نہ بیت سرا، تئی جند وتی مالک وتے۔ گڑا اگاں تو یکے واسطہ کار کو، فرض کن تو یک ویب ڈیزائنر یے کہ ترا ویب سائٹ واسطہ گو، یک دگہ کارے کو، ہما کلائنٹ کہ ترا رسے، ہما کلائنٹ ءِ واستہ تو کار کو، کار ءِ پورا کنگ ءَ چہ بعد گڑا پیمنٹ ءِ طریقہ چی ایں؟ زر ترا چطور رساں؟ یا بینک اکاؤنٹ ءِ تہا بینک ءِ سر رساں یا کہ ایشی دگہ طریقہ است ایں؟ ای سوال جند چوناں من وت ای سوال سرا پستگاں یک ٹیم بیا کہ آ ٹیم فری لانسنگ توکا نوک نوک آئیگا تاں۔ او چوناں ای سوال جند منی جندا سخت باز بلوچ ورنا کہ منی ویڈیو چارتا من سر جست کتا کہ پاکستان توکا چطور بیت کاں، چوناں مستریں سورس جستیں آ پے پال ایں۔ بلے قسمت ءَ چی مئے واجہیں پاکستان ءَ اے بینڈ ایں۔ نی ہمے واسطہ اے یک بلاہیں ایشو پاکستان توکا کہ ہرچ مئے نوجوان استاں، نودربر استاں، آیانی واسطہ اے بلاہیں ایشو بیتا۔ بلے مرچاں پینیر نام سرا یک آوڑین اتکا کمپنی اے، آ دنیا تقریباً ہرچ کنڈا استیں مرچی باندا۔ آئی توکا فائیور آپشن استیں، تو آئی وتی پینیر ءَ زراں لوٹائینے و پینیر ءَ چی وتی ڈائریکٹ بینک ءَ لوٹائینت کت کنے، یا تو مرچاں جیز کیش ہم اے چیزا پرووائیڈ کن کہ تو پینیر ءَ جیز کیش ءَ پینیر ہمے پے پال ءِ وڑیں چیزے کہ تو گوگل ءِ سرا یا ویب سائٹ ءِ سرا پیمنٹ کرت کنے؟ بالکل۔ پینیر مطلب تو گوشت کنے پے پال ءِ برات ایں۔ اچھا، تو چی سرپد بئے کہ بلوچ ورنا سوشل میڈیا ءَ چون کار بندگا ایں ہنو؟ یک ایشیں دو جستاں من ترا ہوار کنانش کہ بلوچ ما گندگا ایں کہ اکثر ما سوشل میڈیا ءِ تہا مئے بلوچانی تہا اسکل ہستاں، بازیں جاگہاں کار بندگا ایں، مطلب ویب ڈیزائنر بھی ہستاں، مطلب ایڈیٹر بھی ہستاں، ویلاگر بھی ہستاں، یک ویلاگے کنگ ءِ واستہ شریں ایڈیٹر بوگ ضروری ایں آرا۔ اے درائیں چیز ہستاں، بلے ما گندگا ایں کہ بلوچ ءَ را ہمائی فن، آئی ہنر، آئی اسکل لاپ دات نہ کنگا ایں۔ اے کوسچن ما ساری ہوں یکے ءَ را کرتگ کہ آیا بلوچ ءِ کرا ہما زانت نیست ایں کہ آ مارکیٹنگ چون بہ بارتے یا بلوچ راہ بندگ بیگا ایں۔ یک جستے و ایش ایں، دومی ایش کہ فری لانسنگ ءِ درگت ءَ گڑا تو چی کلہ دئیگ لوٹ ئے مئے مخلوق ءَ ترا وتی چاروک و گوشداروکاں؟ تئی اولی سوال ءِ جواب ما اے وڑ دیاں کہ بلوچ راج توکا ٹیلنٹ و ما شما ہر کس آں کہ ہرچ لوگ ءَ تو کل مردمانی گا تو بلوچ ءِ ہرچ لوگ ءَ ٹک ترا بانک کریمہ ءَ رسی تو ہرچ لوگ ءَ ٹک ترا شر شریں اسکل والا مردم یا دلیریں مردم رساں۔ ٹیلنٹ کمی مرچی باندا بلوچانی توکا نیستیں، اے گپا ما 100% ای گمان ساتاں۔ بایدیں اے مردم اے فری لانسنگ کانسپٹ ءَ چہ اول سرا چی بزانت اے مردمان بلوچ ورنا، بلے مرچی مئے قسمت ءَ جتگ کہ مارا انچیں ملکی توکا ایں کہ ما اودا چشیں ایوریں کانسپٹ مارا دیر کتا اے وقت۔ نی بلے نی مئے وتی جند ءِ سرا ایں کہ ما چتو اے چیز توکا اتکنیں، چتو ایشی توکا ونت کنیں، چتو زیادہ سے زیادہ وتی انفارمیشن کلیکٹ بکنیں۔ ما ولاگر گنداں بازیں، ما ایڈیٹر گنداں، میم ایڈیٹر جو استیں، میم انت توکا ہوں مرچاں زر کمائیں کت کنیں، تو انسٹاگرام ءَ چی باز زر کمائی بیتیں۔ ضروری نہیں کہ تو آ چیزا میم بنائینگا ئے، آئی بلوچ ءَ توری ایکو بکن، بلوچ ءَ کنگا ئے سک باز جوانیں گپے۔ بلے تو دگہ یک پیجے بنائین کہ آ ترا لاپ اوں بدا، تو آئی توکا اردو توکا، ہندی توکا، انگلش توکا، ہمے وڑیں میم بنائین۔ او انسٹاگرام ءَ چہ شما گوں کمائی کت کنے، یوٹیوب ءَ چہ کمائی کت کنے۔ مرچی باندا آن لائن ءَ ہرچ کسانیں کسانیں اسکلے ترا ہا تو آن لائن ارننگ کت کنے۔ اے چیز بس ترا کمو ہنر لوٹی، پیشنس لوٹی، کمو ریسرچ لوٹی، گوگل ءَ مرچی چی نرسی۔ بلے مئے قوم ہمیش ایں کہ یک چیزے چی گوشنتی، مطلب کہ یک چیزے کمو اگر رزلٹ نہ گنداں، دل پروش باں، چیزے یلہ دیاں رواں۔ اے چیز سکیں بلائیں نقصانے مئے قوم جند توکا، مطلب پیشنس نیست انسان توکا، مئے قوم ءَ ہم گپ بکناں کہ یک کمو رزلٹ نہ گنداں، ماہی رزلٹ نہ گنداں، یلہ دیاں رواں، ڈائریکٹ ظاہریں، ڈائریکٹ ترا ہر چوڑا رزلٹ نرسی، اگر تو اے سوچتا وت کہ فری لانسنگ تو بہ بی، یوٹیوب بہ بی، ہرچی بہ بی، ترا اور سرا پیشنس لوٹی، تو لوٹی کہ تو اے پہ وتی 100% بدیے، نی تو ظاہریں، ظاہریں چیزے کمائنت کت کنے۔ تئی دومی سوال ءِ جواب ءَ ما اے وڑ دیاں کہ منی قوم ءُ راج ءَ تو گوشتگ کہ چی میسج ایں منی، منی میسج ہمیش ایں کہ شمارا اسکل ہا، بلوچ ءَ مرچی باندا ہرچ اسکل ہستیں، تو ہرچ فیلڈ توکا مرچی بلوچ ہستاں، فری لانسنگ بہ بی توری یا پھر ویب ڈیولپمنٹ بہ بی، فری لانسنگ تو کم ہاں، ہمے واسطہ منی مشن ہمیش ایں کہ ایشی توکا ہم بلوچاں زیات بیاراں۔ ویب ڈیولپمنٹ بہ بی توری، گرافک ڈیزائننگ ایں، کنٹینٹ رائٹنگ مرچی و ہرچ بلوچ داں۔ تربت توکا چوشیں کسان کسان گونڈو بغیر آ وتی آرٹیکل تر لکھی دا۔ اے آرٹیکل لکھگا شما ایشی سرا بلائیں یک وتی لیونگ کت کنے، مطلب گوشت کنے تو وتی فیملی چلائیں کت کنے، ایکو می کنٹینٹ رائٹنگ سرا۔ بلے ہما گپ ایں نا کہ اے اسکل شما کرا استاں، بلے شما طریقہ نہ پٹتا کہ ایشاں چہ اے اسکلاں چہ شما چتو زر کمائیں کت کنے۔ مرچی باندا تو کسانی کسانی اسکلے زانے، آئی سرا چہ زر کمائیں کت کنے۔ من لوٹاں کہ منی سجیں بلوچ راج جو ہستیں، آ بیایاں، او اے ہرچ اسکلے ہستیں، آیاں یوز بکناں، وتی کمائی بکناں، کم و باز وتی کم از کم اگہ انچو کت نہ کناں، گڑا وتی خرچی ءَ بکشاں۔ اے منی جو انی ما مردماناں سوج سر دیگایاں، آ فری لانسنگ بابتا ایں کہ فری لانسنگ توکا بیائے، او ما وتی یک چینلے بنائیں تک ہمیں ٹاپک سرا باقاعدہ کچکول اسا نام سرا کہ ما اودے فری لانسنگ بابتا شمارا گوشاں، فری لانسنگ چی اے، چتو شما آتک کنے، چتو زر کمائیں کت کنے فری لانسنگ توکا چی۔ ای مطلب منی میسج ہمیش کہ بیائے، نی I T توکا کما آیاں بہ بے، وتی اسکلاں پہ، وتی ہنراں پہ زر بکمائنے نی دور نی I T I. جی، منتوار واجہ کہ شما آتکے مرچی مئے چاروکاں سرپدی داتا۔ ما جہد کناں کہ دیمتر اگاں مرچی ضرورت بو، مئے بازیں کوئسچن باں سنگتانی یا کہ جستے بی، ما ضرور شمارا کاراں دیمترا، تاکہ ہم بازیں ٹاپکانی سرا I T بابت شما سرپدی دات کرت بکنیں۔ منتوار شما۔ جی، منتوار شرف منداں، اشکنوکاں شما جو چارگ ءَ اتش کہ کچکول اسا ہمے گپا جنگا، یک گپے منا دوست بوت کہ کجام کارے تا، کجام مردمے بہ بی یا ادارہ بہ بی یا ملکے بہ بی، ہما وہد تک وتی مقصد ءَ یا کہ وتی ہما کار ءَ دیما برت کرت نہ کن، تاکہ آئی تا صبر و پیشنس مہ بیت۔ انچو کہ ما چاراں کہ دنیا ءِ تہا I T ءِ تہا کہ I T پدا ہما کار چوناہا اگاں I T ءِ تہا یک چیزے ہنرے ءِ سکگ ءِ واستہ، اسکلے پیدا کنگ ءِ واستہ صبر اور برداشت یک بلاہیں چیزے کہ آئرا مستقل مزاجی ءَ گوں ہوار کنگ بہ بی، گڑا مردم وتی منزل اور گاماں دیمتر برت کرت کن۔ گوں ہمے دانکاں مروچیگیں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی۔ تا دیمے مراگش ءَ زندمان وش با۔